السلام علیکم سنگت ساتھ ٹھیک ہے ہر میرے درنگ چینل گندو اور نگوش والا گردیں دوستانہ سلام مختا تھی برے ماڑی علاقہ ماڑی بتیجیں علاقہ پواد ہیں بے شرا جبانی طریقہ رسوں اندرا سنگت جا اندرا جبا سنگتاں جبے شر تفصیل آدھے گوں بے گندے یہ تفصیل ہیں جبے اچھاریں پھلواں گندے کھوہات کگاں بنا گڑا بسترا مات کگاں ایک کھوہ سنگتاں سوکھے گا چینیاں مدیں کھوہاں گندے دے یعنی بڑے بڑے پتھر ہیں اردو والے بھی سمجھیں ایشان لیور ہے مت داگو یعنی باری مت داگو کھاراں تھے دیر شے 4-8 آدمی میلو کھنا کٹھا بیاں ونگار کھنا میلو کھنا گندے چھکھریں مدیں پتھراں ایشانی چھکھا دار کیراں بلائیں ترتیبیا گوئراں ہر آدمی یہ کار نہیں ادارہ نہیں ڈھوک لگ یا دیوارہ نہیں پلان رہے بلوچی نوا بعد مدیں جبے اے مدی تھا تھی برے مر موقع ملتا اے ماڑی علاقہ پواد مدیں وسیع علاقہ مختا شب گزاری ہمیدہ کھدا اے مسلح پاکاں ایشانی نواش پرگ وستا ایران کسے کھیرو مسلح پاک ایرا ایران چاریں پھلواں سنگتاں نما شوندے ہوں اے بسترا منت کگاں ایشان نوا آسے جاہیں اردے شنک اے چھلوا ایشان نواس بالاں گرمیاں نویشی نواس چن ملی چاریں پھلواں مردم ننداں یعنی مہمان گرامی بیٹھ کر آگ کو تاپتے ہیں یعنی آس سیکاں مقصد ایشیں چاریں پھلواں مہمان ننداں اے مہمانی ہندیں اڑا اے میں بلوچی رسم و رواجاں اے پھلوا مکان اب صرف گندے چنا کمرہ اے پھلو بدھیگا سنگتاں جباں نی معاشرہ اشیے تفصیل آئے لسونک میں بلوچی رسم و رواج چنگا بیاں میں اے ویڈیو ہائی لائٹ کھنے یعنی شون دے شیئر کھنے سنگتاں نگوشے شون دے لائک کھنے اے بلوچی رسم و رواجاں میں پھلوا گن سنگا بلوچ پیشا مہمان کھے آئیں حال آفے پھول کھاں گڑا حال گیڑ شوداں پھدا گڑا نگنے پھول کھنا نگنے ویڈیو شیئر کھنے تاکہ میں بلوچی ثقافت اجاگر بھی رسم و رواج میں درنگ چنلے مقصد ایشیں بلوچی رسم و رواج بلوچی ثقافت اور علاقہ ای خد و خال جغرافی خد و خال ما اجاگر کھنگ میں مقصد تھی مقصد میں کوئی چنے سنگتا اللہ حافظ خدا حافظ